گل چاروکاں، مرچی ما اتکگیں مزنیں پیر زیارت ءَ۔ مزنیں پیر زیارت گوادر ءِ باتیل کوہ ءِ چیرا واقع ایں۔ گوشاں کہ ادا یک گارے استیں، یک پکیرے بیتا، اے پکیر ءِ نام گاڑے پکیر ءَ چہ مشہور ایں، بزاں کہ گار والا پکیر۔ اے گار تہا اے پکیر ءَ وتی وہد گیشتر ہمدا گوازینتگ گوں اللہ ءِ ذکر ءَ۔ پہ گیشیں معلومات واسطہ شمارا فضل سرپدی داں۔ آ گار ءِ گپ اش، پہلا مین گیٹ، پہلا گیٹ ایشی ادا چہ لگتا کہ من دست ایریں۔ اے و دیوالے کسانیں مردماں بستا، بلے توکا شما بچارے کہ دگہ گیٹے لگتا، آ گیٹ ہما گارا لگتا۔ آ دیوالے نہیں، آستے کوہ ٹونگے ہمیدا کچن گارے، گار ہمے توکا چہ رو مردم رونتی پترنتی توکا اشی درکایاں، ما و توکا روگ نہیں نی، بلے ایشیا من کلا انچو گوشاں کہ اے بر کجا داں کہ رو سر بی، بلے مردم ایشیا کنی دروازگے بھی لگائینتا، گیٹے بھی لگائینتا۔ شما آ گیٹا بگندگے، اے گیٹ خیر مردماں وت دیوالے بستا، پہلا گیٹ نہیں اور دومی گیٹ ہمیں توکا چہ ظاہر ہیں۔ ادا لہتے مردمی سامان بھی ایراں، حتما شپا کئے وپسی، باریں ایشی ءَ ہمے گار ءَ منجاریں، باریں چونیں مردمے۔ اور ایشی دیم ءَ یک درچکے کہ آ بے آپی ءَ چہ مرتا، لہتے جنڈی منڈی بستگی، اے است باتیل کوہ بنا، اے جاگہ واقع ایں۔ سلیم بلوچ بھی توکا پترگیں، آئی جان صالح بلوچ بھی توکا پترگیں۔ گل چاروکاں، ما ہمشیں گار تہا پترتگیں، گار تہا پترگا چہ پد مارا عجیب لگت، مارا انچو سما بیگا ات، پورا ما یک لوگے توکا پترتگیں۔ فاتحہ ہم وانت۔ و فاتحہ ءِ وانگا چہ پد ما گارے سیڈ وا سیڈا سیل کت، ندارگ چارتاں گارے کہ توکا ہم دگہ یک گارے استا۔ تہا لہتے بینر ہم لگتگ، اشانی تہا، اشانی سرا آیات لکھتگ، وڑ وڑیں آیات لکھتگ، او پدا لہتے سہرا ہم درتکگ۔ اے بھئی گار ءِ پہلا منزل ایں کہ ما توکا اتکگنی، شما گندگے ماشاءاللہ پورو لوگ وڑا بنائینتا۔ او اے انیگیں نہ، تقریباً ایشی ءَ باریں صدانی سالیں یا 200 سال ءَ برزیں، ما چو گوشت نہ کنیں، بلے ایشی ءِ پدا یک دگہ حصہ یے ایشی ادا چہ پتری او توکا روتیں، توکا استیں ایشی کمرہ کمرہ ایں، توکا ایشی ءَ کمرہ کمرہ بنائینتا، نی باریں کیا بنائینتا، کجام سنیگیں، کجام دوریگیں، زانگ نہ بیگیں، بلے استیں ایشی توکا باز وش بنائینتے بہرحال۔ ہمے گاریں، ما شمارا توکا بھی پیش داشت، توکا باز وش ءَ۔ او اللہ بزاں پکیری ءَ بنائینتا، یہ بہرحال ہمے قدرتی بنتا، بہرحال باز وشیں دستکاری اگر ہرچی ءَ بنائینتا، او آئی استیں ہمے سن بھی تاریخ سجے دا بورڈ سرا لکھتگ، سارے شمار پیش داریت۔ او توکا استی کمرہ کمرہ، یعنی کوٹی کوٹی، ایشی ءِ قبلہ ءِ نیما انگت کہ دو سئے او کوٹی بھی استیں، اور ایشی توکا اسیر مسیر ہم پچیں، او لہتے ہما بینر مینر بھی لگتا۔